الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. لما أنا خيرتها قيمها لك من يرضى ويلك أبنيانك أبو الندى هبينك أروع وفنتي أهبين أبقلا يحفظنا أتفكر قدرنا من شوبنا وأنا عاود المنزل مخيوم من هاي أبو الكوين أبو أحمد أبو جيد يامين إنه وقت كيف هذه السنة حفلت مرتي أنا وشيء كذا الوهين سيدي جودة إنه بارناي إنه مطبلا أما هذا لا أما إنه وشيء كذا جودة توس كل دونه وعن شعر يعني أبو كوي يروح أبو أحمد وجيدي سوي حفلة إنه جودة هذه هي يسوى سكوب برا من الطفرة في المنطقة. شكرا. بسم الله الرحمن الرحيم الحمد لله كفى والصلاة والسلام على رسول الكريم ان عاوى هلك وحينو كودوبينا مانسا عصوب او لمغع بحضاي غربادير برادا غربادير يدا تفسير كيدا انو شيغيسا وحو جيلو درارا مركو غريسان داقا وحو رمض كو ديحدا marka uu nirga hadayo wuxuu awr ku doobiyaa marku qoq ku dhacal dhabo wuxuu faras ku danaana marku waagu daalaco waxa gabadh la doona marka guudka loo dabo wuxuu geesay dirira marka hiiri damaqda wuxuu gabay dux leeyahay marka loo dareen qabo maantana darmaanti calan sida diyaaro dawinaysa heeste karug dhacanta deyro gudguda ka daay hawd waqalba kuma xadumay geediga la dalandali doog raaca reeruhu la dareeri xoolaha kaayaga sadaaqiyo meeshii degsiima leh dib baa looga celiyaa anna waxaan la duubnahay dareenkayga shidayaa dunqulaashay waa kaa dantu waxay u baahnayd intaan doolka geediga la dareerin gumarada cid horseedka loo dayo dantu waxay u baahnayd baadida nin daydaya kadib jirana soo hela isku daadiheeyaha dantu waxay u baahnayd duca qaba la mahadshiyo oday beela daajo ah iyo hanad madaala ah dantu waxay u baahnayd door iyo waxgarad haga hayin biyo madaadsho ah marna geesi daafaca dantu waxay u baahnayd nabarada damqanaya doog iyo larkeene midda weeye boogaha dakharada saboldhaya dantu waxay u baahnayd dihinigii galaydhkiyo dareen galow mid yeesho daakiraada sara kaca afartaa dugaagado dahab miidhan ma u xidhay iyo daraya muuskii rabo waxay daashaday daruur heemanayso misna aan da'ayno soo haaba diido samalaha dabayliyo onkod iyo dayaan badan oo aan daruurayn rabo waxay daashaday markay diriro hooraan dooxadan hunguufta ah diri aan biyaha qaban iyo dhagax tixeedkii aan doo ka soo bixin dhaga layr dabaashiyo kalaan waana degahayn rabo waxay daashaday gabno ololka aan damin misna aan qof deeqayn maqasheedana u daran rabo waxay daashaday sanke duubi weyno haddii duuya lala tago ama deeda loo kaco duhurkii xaraamo dirir iyo rogaal gelin rabo waxay daashaday rati doob talaliyo haddii geela lagu daro daruuraa shafsaarin ama qaalmo deercada weligii dalaandalin rabo waxay daashaday dibigees biciidlo markuu maalmo doog cuno ku durduriyo maatida iyo daacagoodlaha duxush waaya qooqiyo awr dabar la'aan dhacay rabo waxay daashaday marti aad dar yeesho dar ilaahu soorto markay diifti reebeen reerkii ku duulo maalkii dareersaday rabo waxay daashaday damiir beecu yaaliyo duula soo karaystiyo dabagaab ciyaartiyo haween tuma durbaankiyo guulwadowna daadihi rabo waxay daashaday golayaal dihaal qaba oo gacalkii doortiyo shicibkii dafirayo xaqdaboo la jaalo
سمعيه لديديو مداراري دوبتو او بقر دقيانوس سندريرا دوقبو ربو حيدا شدي قوليال دستوركي حيركي يددنمدي يدين تفاسحي ربو حيدا شدي درعني يرهر موديرير مقارارة دبطاء قولي ستية طولي تفلي أفميشار ويرها دادقاتك إيه توق إدلاء سدا مخاتشلي دوفلال إيه رير مدو جها طمر كون لعي تما ربو وحي داشدي إسكودرية كرد إسكودرية كالديلي تبصو كيه نغوشيدي درس نبادا كالاتاري در مدو كل دي قبي مدوانا قدافيو ويقان داعون حماهنا كدير صدا ربو وحي داشدي المسعود كدينك مدان داقسين مغالات وحبال لوغا ديراني ربو وحي مدان داقسين مغالات وحبال لوغا ديراني تردرتنا دقوين كا طلياران ناچينع كا دير والد كي كا دانت حول مو كا باعو دوبرتنا كا دون كهو سعدو كا تلقادنا علان كا garashada damiinka ah wuxuu sheegmay didibka ah rabo waxay daashaday nabaran dowlahayn talsan aan urshilahayn tar aan ontriyalahayn ood aan dudalahayn aqal aan dugsilahayn tuqay aan tashilahayn dayar dayar aan kartilahayn duub aan cisilahayn diktor aan cilmilahayn dayax aan cadalahayn dowlis aan sidalahayn irbad aan dunbalahayn تابل آن هين هين أمال آن دستوريو دل خاين عليسيو حكمي على هين دبر ربو حي داشدي مد ابنها كمومنا قلبي غانا كدالينا ربو حي داشدي مد المغا حلاشدا أنا إيغا سيدغا مد سنان تدايدايا إحلنا دوغاشدا مد افتين كدنياء أنا دارا دايقورا مدر صاع محرمة اسنا ديرة دوسدة مد وحو دلبضة هلا أنا تهيدة دوتسية تلوحد كديسة هذا الكنا كدوبتا نبا خيل دماعي داهنا أفير صدي أفليغا دقنكي دان دان صدانحي أنا ديغا شم حملو تلقاف مقباتيمو تلينما مقايبو وحسبية مداتشيو بدا كاما إيغا ديغاي ودروف تلقو جيرو تنطوي قصبيسا أفرتاقو ضراريو دير رسير مويديو سيدا دير تهالالوت دوحية تياغها إرد الله لقاديو وقل وقل يدروتي وحالي وضيبا إن أريد راعي شروو فونا تنا مالبو كور شربان تجايا إسلام تيسي أو حوجا حلمو قال لجو حمن شري ما أنت هذا قاري قطاعه هذا إلى لي ده ولي باللحدة بريوي لي ده إلى لي بريوي واللحدة بس وهبيت لي ولي جد ما يدالين طبعا أنا إسلام تبرق دي بوي سيحتي تعوات ميو بريوي بيرنتي عصر كي قابنا وده يو كتورة ييني أريجيبو صادح مري، لحديبو البادي، بروي بركواي، وحكو نروح كويدي، بروي ما نركيني، ما بحال باتسي ساي، ترى ده حتى وانا دركينه وده نتره ساي، لحد واريجي كشفتة، يوم عمر مايا، أيه دعوة ما قشعي، دعوة واحد تري، نايا بعده يبين تيسكدة، واديجي بين تيسكدة، فرق صحته بين تيسكدة. بروي نقول هي بنت إسكتة، أدوغنا نبص بريس إسكتة، أدوغنا نبص بريس إسكتة، ولي دعوة كفريد سن، أوديجي إسلامي ويسكون مسلم، أدوغنا نبص بريس إسكتة، أوديجي إسلامي، أي يسكون مسلم حدين، ودوريس مركا وشتى ذو حوي، نمك هينو كمرادي ودرني، تباشي كسيحلا ودعوة عنطي، أي لي حلا ده كتير تايو. ويدي دا لاي ساي هاد دقدقنا ودوريا سبن هوري عسر ويا دبدي وديدان عرولي ادي هي سدودا ميرا عدبالكي
دارين لحج علويك لحظولات كلاقو عناي دعو آدو يوبيو داليقي قدوداني تيمدا كسورة دي كويدا هبادو إلاي دربة تبي قبل حيس دوريا يو عركيسكي سيدا آد دي الناهية دوبتي يحن بدا سيد دير الرئيسو واح واح استفاع ضياتري إيه هاي دوكسيو دال كيها الراد كيو كل عصتاد لدي دو وادارك در رئيسي تقضو السمالة تقضو قوصان كاسي دعال كيدا تشوكتا قلبتادان دراد لو دوري موينة دا يدي عنتاتيني دعوة دانا قرصور كا كوتي هذا البعد ويدا دكتوي ساكا عارهي برقا عري داريركي واتا ديانتي حق أروريا دايته هردا دخرتا خورا دا كاقا دانا نينيسي بين لما دي ليستي حدا سيقين بيتري أدوغونا مطولو على فتوق ما يشي دبوين هدان عوناي دايم باي سيي حدا قالين أوريدا طلاق دانا حمقاشين تارانتيا وراب كيو تيغانو راريديو داقين تحولها عدبو مدى داشدي هدك دمي قفكي تري لما دي لها وينك وحانو قد الله يحي رقا ميسي لو ديري دا يعي وحودي كدر دروشي بحالها محاي دودا بنتا موران اي استيتسين هذا الكوغو دريا افرتا در موحري مدر دروشي سيدا قيل هرمكالانا سودة وحودونا يا قعر إنو ديقا قبوديو تبختي يا فوفا تكنو ينديريا دوان عدور تلالا دوفا نكعيا ديقا الكي نبيا وحودونا يا قعر إني هبردت غلطي إني هبردت غلطي وبد كينا دوبتا إساقونا الله دوحدا لا إله إلا ديرتا لا تحسد شريرية خبرت هذا غلط هذا يا جران إنسان وقب يا لده ما هقفتو مرة حقا يا الله وكعي إن هم جينت السوغان تكم التهاي دي ليدي إن دقدو نريكتي كما قرين اسكدو نعرين تيه دولة أبقرف قيا وعلي قب يا لده دق بيو بحسي قب يا لدي إن عبدي إهدام بالها اللهم حريستو حسن قيني وكيلها لدرين قنية دقدو هير كين التهاي هذا هو محولها ان غوميسن دلايو اديغا اسكا دولولو دبتا غور كو هيستو داشيغي سابولكيو سو اكتوبر تي كادليا marka ma ha qofto marayaan loo qaadane qabyaalada inuu ka hadlayna waa dad qalato wuxuu doonayaa gocor inay habar dad qalati ubadkeena dubata isaguna la dooxda dhaylada la diirta la duxsada shariiriya wuxuu doonayaa gocor inu doob tacliin lihi damaci han beela derbiciif ahaada midna baawar derajiyo xil digreeta ku ansaxay hadba xaajo dalab liyo habde lagan ku qaata wuxuu doonayaa gocor qubanaha dayacanta maatida la duudsiyay dayra dhaafka jiilaali inay diilaliya dhaxan debedaha u hoydaan isna aqalada haween ku dakeeya keligii wuxuu doonayaa gocor sidaan daacad u ahay halgankan dirida adag kaga dhagay ris iyo doox dibin daabiyadan maray in la hogor dugsooniyo daal tirasho waaya isla daashan daashaha dawladaha kan taran dacay dhulka midabka doogale daymada cagaarka ah quruxdana la daawado inuu soo dalxiisa wajigiisa dahabka boorkii ku duulana dib lagaga dhaasha nafta dawshad iyo buuq laga soo dabiiba wuxuu doonayaa gocor inuu god iyo bahol dadan hirsakaara lagu dago igu sii duduuca lafahayga duuga hadhowtana diyala-aan dafiraad wallow badan raacdada ku didiya dacwadayda qariya wuxuu doonayaa gocor inuu dahab ka dhiga maar dambaskana ka dhiga luul samaxuma ku duursha wuxuu doonayaa gocor inay kala dab raacdaa dangalooyin noqotaa iyo jeesas kala dida dawo male shirbeereed iyo ruux duraansaday dawo male shirbeereed iyo dawdar ka aflaxay qaran baa deeqee anna diiday reer reer ma hungowda daacadi haba loo daraadee daraleeshan midablow ninka duubka kaa lulay darajooyin kugu taxay kaa dhigay ragdoorkii dabin looma qoolee
هدك دجينا عقديكو نفسي هاو فهرين ديران هاو يهران دائرو تبنى هاي سوق الفيدين ترى لاشن مدبلو تلمي هاو قريان نقون حقنا هاو دردار ورين حق الافان دعفادا هاكو ديغان اقوامها هادرقين مساكين كدبرين بوليغا ديخ هاو سيلاري ترى لاشن مدبلو تدكا غرانجر تويال وادول اسمه ارتاع وادير يدابان وأول يدير كيد عرب كيا لبدان اسوسو دموي كلا ديني كلا ديني ووهلس ننخيا ميدورسون ننكا ديريا ايد ننكا دومي ليل ليل اسكو دوبني دو داد اديكو باكو تهي دمل يا دير وحابية ترى ليشن ميدبلو حتى دمع الله ايو هسيادين دالانكا دولالا هوديمان بلان هورا هدا عالمري هدا يعن حلوين با دوما دادا ساراني ترى ليشن ميدبلو نبات يد جنيدا لغو كالا دمبيات ادوغو باكو دارتاي باو في سدى علادا دو اها غار ايك دوغا يدى ديلادا سدى لوغو دارغوي ديريس ات كبرتي ترى ليشن ميدبلو تاكسيدا ديري داي دبسالا غالا اينغوي ضرور مولاي دالانتيت هاب تي دوني دابا دكتا إنا كوكا تان كبير كيا دور دوردي محو داشا داشوه دين إيا تشرديريو داديس كتاريدي دارا لاشن مدبلو دين تانها عاسين حدا فيرين إله با طلبادني إيا نحاريس كالا دي سادادكا كوكو داشينا إيا لنا عاقا دوغو بيو دوبايا إيا ناريو تو قلاق نهو هورين نفتا ميلو دارانيو هاو ديرين هاو ديرين غوري باس ترى لاشن مدبلو نيكا دغ حد خيديو دندموي لا هادلا دخكو غاري مايي صلح ري مديقي دو عاق بانا بل مرون ديغي غخو هل لاغو دعي نين دردار مي بايدي صدخ دايره لما قرو ان سومالي دو حكومه مهمادا صدخ لا اسميرا وا ديغو دقن ماي وا ضعيف او كوري مايو و دلديريو مودن ميسي تبنتي ايوم بالا سوغامي نين دردارمي بايري صدح دايرا لما قرو تدنا لوما قورسادو دقاشو كايا هاي ديك كوريدبو كايا هاي دعوف ايوو دالير يهي دنا ولي اماد مدن تبو ويا دحال غالا وحالوغو ديگا يا نيكا كبير لدي دي دلا اسادي اساقي افرتاسي وادود تيبو ويا قنو بحي وادقل سنية هود قرمك لنا السودير وحليلي ورابع هير برهن سدي هبي والبو صدعا هل كامس عررت ايو كقلا كدن اي حردي هل كاسو كدعا نيف بوقاتا دودادو كلابحا هبي والبحا تشكير هرياك الهوير يدايو وكسو هيدي واي تباد نمبر كواري كبير دمان غاري بشي ماشي تالي ويحرك شغل والله ياري حرق الله تالية بالر تالية وحال كيوالا تهدي يو ميال قرو كالايا ومسعرت وحقا هوري تددرو كبحا تبدو وحال ليدي هل كاسي نقود كقودينا مالين بينو كودا ماينا تبدو قد وي وهدو ورابو كودا عان كسو بحكرين ايالا قودي مالين كيريا والا قريا يو دوريا عسوحي لهاي ايالا لقواف ساري ورابي وعادة يو اسكين تبادين تودعي ودك ودعي وانكي سمال ايو غاتي قد كيبو كودعي حاج يو ما تودن هردي مرة قد كو قضي مرة نرقه الباسين اي او يسي لوسن او قما سباكة دبا عري قد كيبو كاكة دبا دعي واي هاي بلا ويدن بيساي هل كي لقى بحلها ورابي دي وانكي سيدا إلا وان عوني مايا ساقب آخرتكي دبادنا وانكي وانكي بعدنا ودوك كوري ورابينا كونو سسو تاقي تاسو كلاوين ميا عركت هديو كبحلها سلاكي ورابها تاقن دبادنا ننكو ساقو هل كانو ديباو اسكا هل كانو يحب سيحي ورابي وبودي وهدنا صودعي وبودي وهدنا صودعي وبودي وهدنا صودعي مركز دمونت حوق بودي أيود دبتي سواق بصدي
أبا أبو مشي هستي حاج جيبه سو عرو رأيو بريطاني دب دب تنسى كسر بيشو ده ناديو ديري يا فمرتال أدرك عوليد ما شيء دوني دي ورابا دقاقو خير بود لغيري ووين بول كهدري تدلانو كارعي هبين كلنا سو دول ديرو كبو حسدي او عندي بلو عرق هبين كلا دقاقي ري إرماكو دروفاق هبين كلنا داهوش مسكو سو در درايو داب حومد غاطو دولا دادا كو صوعوني تفقو بحي هبين كلا سبين دودكا كلا تشبي سرار إيالاك داقنبو كادي بريد رواقي لقايو دردانايا عاوانمي درايو عاوانمي درايو كو درسدي كوي هوري هبين قرام داها سيدي دون يو داقاي أما دين كولي هاي أسكو بها دو دمو كيركي ودول شوغا وديجي دعالي دمبابا يحولها لحتالا دمغيسيو عيل بادي شورو توكو شامر هيريو أهم من كيسة دبر قوي إيا دمر عنانتي عردي استبقاد قيلة دي دلونتو درس إيا حقاليو ورع بالا دونو رقو مدو حديرميو قافة دورة باتمي دوية استقيتكي تشيقين اللقدان إن لقضة دلون دير أو عوستاميريو دور لقو أريريمو أيي تلكو دايين ورابي دقدقي تيري إساقو ديهال قبا حردي دفسو يولي سوما الباري لدالو مستنباتك كلابحي دقدق تايا فضلكي حد بابا الله دايمها إساقو دكما قبا شحدي لو دلئيو قد كيبو كدو لغيري قصلو دنبايا ودايجي دعالو سر قرداد ايا دالكي لقا تاتي دولو سر لير دورانتا ددمدي برار كيو داي داي كو توسو دو دي تالكي ديقف ديقف تهرا عددا داي رواحن بارو وحو دولون دول عيبا مدفيو لحباشي دنباتي ليا حاتيقا لذر كي استاوالي حد بلا بدن دو سري ددمدي عبسيدا قبا بوران تدينكا مدبادي العدولان وانا الاستوتوغا كود يو ورابي قدك داخل كيسي هارا ريمي دبدي وحو يري مطوشا كل بدود كسلوقات وادير هي قراركي چايا هلا دون دون وضايقي مطاهيني دالا عادة بري تار عادة وقو الله وطاقاي مودرين كالمي جدد وحوي كوبا مدبر العرق صوصار رامي قصدو بنوعنا وحانو قد الله يحي دير ورابة تاقير سيدلو وحانو قد الله يحي دير ورابة تاقير سيدلو قد دران يحي أما الله دلين صدي دران مالا حادان حانس اسكو دا دير كا حلقة داقان ما ايغان ما دلالي ما ايان دير ورابة تاقير دمعية درواقي دولان كوغو يمي حردو دا دنيا دا بحال كي دارير صدي دلداشي وحكاقة تغين إن لديلها تشوكتي وابيسي دلعي دير ورابة تاقير هانتي دو دا دانايو درحما دايا حباق لها دايا عالا بضي دير ورابة تاقير دون تشيقو دوا قومي وحا كيري دو بدعا لقان كودا دو ديلان وحانو قد اللاي حي ولي قدد لي تي ولي قدد لي تي دولت حمي كدالتا وادمي عدسو تيل دولت نمدو واقيت وادمال كالله هرصدو مرنوا دلاليو باعتليش دمدا والاب درياليو دوكس عليا قورها مرنوا ددية دحن لقو دير سوايا دربوايا عروسيو تبعادو والادعو مرنوا هبدانانو لقو دلسوكيها إيادا تدنمديو داوي سقو بنمو مرنا واي لا ديرتا يدا وحدو ميسو دوليغي هور مريسا وادا بات روحي دهريغي دفولا دير وغا ديغا مرنا وادر مانتو نعاس دارا چمبو دا وحا داغان كو بوبا بوريغا كو داقا دابا ديادنا ايدا دول موية لابو چابو مرنا واحق دالا عاي وادعيا رين رين مرنا وابار دمه حطبا وحي لا دوعتا هاي لا دارين وذاكتا
عدة وذاها دون تأه أما دروا الكيدة شعب دولة وايو شعب دولة وايو مياروب كستودة كرب ديري وليجيت نندقوغا وايو إنا قنا دبعيقا قرن ومدينو طلوحان ماشية دبتوركي حضا مدو دهرادو دبرسو موايان شعب دولة وايو حاجة دا مركان دي دستو سيخي ياميو إلدمروق سباتشرة شعب دولة وايو دبنا كو هلان هالي أورنا والا دبايا شعب دولة وايو دوني دان كتشوغنا توفان بايو هاليستهي شعب دولة وايو دارتا عاندي سينا لنكا كليكا دميسا شعب دولة وايو رقاها در ليدهي دباداي هايان قار شعب دولة وايو دردرا دفان كا أفكا بنتا دو دبي أركتدا درسوعة هميلادا ديوغة بحولها دلونتا والا قوكتا غيا طبين بالا دي غيا للا قادا يا دير غريبالا ديليا ديلي بالا قلا يا دقون بانكا كعنقيق شعب دولة وايو اسما قاري صدا عادي هداي ري دوبلا دهي دباداي كو قارين لي تي سبا داريالا أدنا كوكو داري كرا شعب دولة وايو دلالية ملالية ديريق نارفو فيو نيد الله كوكالا قرا شعب دولة وايو داد فري مهيغان باري وقال كطايريد كوكا دولة كونكو دي توفان كوير كالي وحارها دعمل عداء دوغاشا كو أفرين تراتيا چقلانا غالي توفلها حييش كا لقاش ترلشادا قبوغا قار لوغا داقا غارين حاجيا وحاكا داقا قاما كبا يو حلما ديغا وغاداد قرينا شعب دولة وايو خميدي لدياتشي حد بار هبادين دوبليو دوبانان لغييي وسي تريي دوبچري مركي فول لديهاتي ودروري غاوها قبنا كما دارياشي مرها داي هوديليو ديق ويدا ماتيدا اما ديدان ريكتبا دبيرو حراشيو انو داب حوفران شعب دولة وايو كباديلا دوني اقلب درياليو تدبلغو عروسي لغاب ديبي دويدا مرها ديدان تيديو عرب دمر لهايو غران ويدا دوغي او دادو سوغالو وادام الحرواي دولة ديرن كي قضي تلاق ايو والله وفران شعب دولة وايو عرد لو دادالو دعس لغا الاشو دكتا وايا لغو سيدي مركو دوب لحاد تدي هدو والد كي ديدو اما دا عدي چرو ابال دور سوية مدوكسيان ننكي دالاي انو ديري وفران دور حل كي دوحو يحي اما اوغا دالا يحي مر وقت قو دراع يحي دان كل الاباريت لو هري دقمده هاو دي حلقو هبين دحي هين كي دي بودي هبين كادل بودي انتو قوية دبر كي دبوروها كحولي هاو اردلي دو هوفران افر تا دنگو ديو دعوض لغا علاسيو سويال كدو قيو رنت او لفتيريو تمقشاد حلقاي قيو قالين يدوادي باري وي كديرشين بوغح دوغي كما بحين قوبان واد دبيا هلس اوغر روبكي كما ديين دوبادو هشيني حقيلو دريرشا دايما لتشوكتي بل ابوانا دي دون كولاي داد مراريو دان باري وفوفشان اما ديح بقيان باقل كدام روديبو داقو حالي راقم بولي هايو مركا اي رحانتو تورين ايسو وحاهور غلا ارباح كيارا داشاي وحالي رادا وفنيس مركو يريه هاي مركا قالين تر نقوطو تيدي ديجي وحالورنا ايا قالانشو لبكي دو قالين كيه هنا وحاوية واللقن تير رحانتا داشاي واقصل كيوه انا واربي ارباح هور غلا مركا رحانتا dadna laqankii baa calaaro u isti jabinayay geed weyn buu jabiyaayo wadad u dhiga arbaha dadna duwa laqanku uu koraya arbina uu gabooyo waxba ka dhacaya maalinta uu duwi kari waayo geedkii uu laqanku jabiyaa arbuhu uu xilku tirinaya uu ka baxaya raxanta dubna loo arki maayo uu miro tagaya naga arbahay xilka la dhiibi maayo jirdahana duwi maayo مرودي قد قوبا
تو چری بری هوره دیر تلاقان کوداتشه دبعیگان قونین داد او فنیسکیو قلنچه دردوریسه اربایه او کدرایا وات رحم ودیسه آرد و بیگ تلوداف دوی یه لولر قبو دوب کیه حلکردی صدح صدح لما دوغاشدو دولمي إيا قريحات قري دولن كموشي هاي إيا تلا دكتاتير ننكا يدي دربان حراي طيارا كردان صدا دادنوو سمي هاي سودا عيل كاللودغي محوفان دروري دي دي هادال كيو كبير كيا دانانيقو دقون دارك تواوعاد تادا باو دايو حدو دالاري نيوال أدون با دردور تاي ما أفرين دادويني سيدو يري دكتوركي دكتورك هو عبد الله سلطان محمد تمعدي وعبد الله سلطان تمعدي ما أفرين دادويني سيدو يري دكتوركي تنبركي دي ماندق نمان دونين باردامي شعبكي دقالامي أيا داتا سوغيدا داير غراب تيجي تنتي سو شرمادي فلشر روح داقو أنيقي يدير هارعو داوي سن مينو توف كما قديه وحبايا الله يدودي كتر صو ولالو تضو حالون عبهي نك داعت قورعي يدير دير لها دوداك تكالها ري درموة دري تشيفتيو أقل كي دكسونا يلا بدريالي قران كينا داقي سالكا داما دولاميو دافقو قلقل شرين وحا اي كدورشين قري آن دهاريو إن داتك علني او دادابتي هاسيو فاتسار كديرتين او ادب كداعو تربسو قدود سمي ايابول دقات رابا انو دماء ياندو دبر الحنين شوغو تلاداد دبعديو حلقا كادلو شمي قلدلو ردادي هورنتي داداشيو تي في قددوه بلالاقا دعايستيو هاوي دردرانيو توحاتيا وريانتبا كولاي تهي دراويش وحيدول نصو مري داين هاي ندافشي كوانا اوديقا كرو طلميقي كروريو هدو دوبي بحسمو انو داتوا فرل شنبير دولي سو نقوي دنبا هوسو سوعلين شنبير دولي سو نقوي هباكرا ضرورها دنبا هوسو سوعلين دايا حاق ودعاي طلميو نصو داف ديقر ربا هبارو دبنا هاو سو نقون إلا داين أبدكا انتو سموه داقيو دو غنا انا اسكاله الله اله دتكايغو درادو اد اسقودين شليتنا ديودين ما انت را درچيدين وحديديسان ان كو دردارمه دليلكي قرانكيو داهيدا فرقانيو حق دينته ويان مسحف كه سيدين هدو غبي دخليهي هدو غبيغو درسيهي اما لو كتاب ديو اديغا دبكه وسيدا غولي دادادي ما سادو درويه دقال كي كودا تاد صوتر فضاييو توفان كي حيسيو هو هيغا دهوريو ضرور عرطيباته قد كو دقاي عدوغا كو عروري ديلي داران تفالي حق دوب صحرو صادروب أفكوريو أدنا عامر هاو دقان دالمريكي هاييو هادا ومي ميعاد هادا ريما موليد بدل دابل هاو كرو ويرسام هادا أبعو عبدي قيدنا هاو ديرو مرسل هاو دي بالدقو بودن يو كداهيني بودن يو كداهيني دبايلا هاو سيفارا هادو بي يحالف داديه سانديرو دبك محمد هاو شيدو الكتير هاداري تقولالي قريو تراندوري وبحو دمالكي افتهانيو عاتنا هدير صدو رقيد دالة شريو مصطفى نهد أكرو دراوالي بداية دو نوح محمد يقسي حيبنا هدور حلو روح ديقال أيو هاري قوتادة أولا لدو حتى لا يؤبح لنا جيرا ردا صدو مصدى كدوغاني وطنب أجايدي يالو ملتو شيداي إنا باشوا دوغي حين فين بديسي ثم تقول صحوبك علي طول ما احنا اخبار الجيال على طول ما داهي
هشي بطل يا صبي انتو مرضم بيددا حمل على دوبيجا لبن هذا الكصوب حي بيرقاف نوائي قرانا حطوري تريد يدا ليشيو هكتشيو هكتشيو تبجال يدا. السلام عليكم ورحمة الله وبركاته.